سلام، سہب شمئے وش بات، مدام وشدل و وشنام و وشحال بات ئے۔ گم و سکتی و سوری وتی زند ءَ ہچبر مگندات ئے، مدام وشیانی منگیرانی تہا بات ئے۔ وشیانی جمبر مدام پہ منی درت پچ، بزگ و بیمار و لگت مالیں بلوچ راج ءِ سرا ساہیل باتاں۔ مدام گوں وتی براتاں، گوں وتی سنگتاں، گوں وتی بلوچ راج ءَ شیر و شکر بات ئے، ہور و تفاق بات ئے، ہم فکر و ہم ہیال و ہم گام بات ئے۔ اللہ تعالی شمئے دشمناں، شمئے بدواہاں نیست و نابود بکنات و شمارا دنیا ءِ ہرچ میدان ءَ، ہرچ پڑ ءَ سوبین و سوبمند بکنات۔ آمین بات۔ منی بلوچ برات و سنگتاں، اگاں ما بلوچ قوم وتی براتانی گوما، وتی سنگتانی گوما، وتی راج ءِ گوما، وتی مسئلہانی، وتی جیڑہانی سرا گپ و تران کنگ ءَ زور بدیں و یکے دومیگ ءِ گوما نندگ ءَ، یکے دومیگ ءِ گپانی گوشدارگ ءَ، یکے دومیگ ءِ گپانی سرپد بیگ ءَ، یکے دومیگ ءِ نقطہ نظر ءَ سرپد بیگ ءِ جہد بکنیں، گڑا مئے زندگی ءِ موٹل بزاں کہ گاڑی الما دیما روتیں و ما و شما سوبمند بیت کنیں۔ بلے اگاں مدام ما شما بنندیں، یکے دومیگ ءِ سرا تنقید بکنیں، یکے دومیگ ءِ پاداں بکشیں، یکے دومیگ ءَ ایر بجنیں، یکے دومیگ ءِ کارانی سرا نفرت مکنیں، یکے دومیگ ءِ کردار ءِ سرا نفرت مکنیں، بلکہ یکے دومیگ ءِ ذات ءِ سرا، آئی ءِ جند ءِ سرا نفرت بکنیں، آئی ءِ جند ءِ سرا ٹارگٹ بکنیں، آئی ءِ جند ءِ سرا تبصرہ و تجزیہ بکنیں، گڑا ما و شما ہچبر دیمروی کت نہ کنیں، ما شما ہچبر سوبمند بیت نہ کنیں۔ مئے گوں شمئے مانا گڑا جوہان ءِ سرا ہما گوکانی مانا ایں کہ جوہان ءِ سرا دانانی سرا چکرکی ورانت۔ مارا شمارا جوہانانی سرا گوک بیگی نہ ایں، بلکیں سرپدیں و سنجیدیں طریقہ کار اختیار کنگی ایں، وتی براتانی گوما، وتی سنگتانی گوما، ساپیں دل، ساپیں نیت ءِ گوما نندگی ایں، وتی جیڑہ، وتی جنجالانی سرا گپ و تران کنگی ایں، یکے دومیگ ءِ عزت و احترام کنگی ایں، یکے دومیگ ءِ نقطہ نظر سرپد بیگی ایں و یک شریں راہے درگیجگی ایں پہ وتی راج واسطہ، پہ وتی باندات واسطہ، پہ وتی درت پچ، بزگ و بیمار و لگت مالیں مات و گہارانی واسطہ، تاکہ ما و شما ہور ببیں، تفاق ببیں، یک دست و یک مشت ببیں، ہم فکر و ہم ہیال ببیں، دیما شت بکنیں پہ وتی بزگانی واسطہ، پہ وتی گریبانی واسطہ، پہ وتی راج واسطہ چیزے کت بکنیں پہ آہانی واسطہ۔ اگاں مدام ما شما بنندیں، یکے دومیگ ءِ پاداں بکشیں، مدام یکے دومیگ ءَ ایر بجنیں و وتی ضد، حسد و کنت و کینگ واسطہ، گڑا ما شما ہچبر دیمروی کت نہ کنیں۔ مارا شمارا وتی دلانی توکا ضد، حسد، کنت و کینگ ہلاس کنگی گاں۔ مئے شمئے سطح ہم یکے مخالف بہ بی، بلے آئی گوما نندگا ما تیار ببیں، آئی گپانی گوشدارگا تیار ببیں، آئی نقطہ نظرا سرپد بیگا تیار ببیں۔ مئے گوں شمئے نقطہ نظر، مئے گوں شمئے حیالات مختلف بیت کناں، بلے مئے گوں شمئے زبان یکے، مئے گوں شمئے قوم یکے، مئے گوں شمئے راہ یکے، مئے گوں شمئے منزل یکے۔ بایدیں ما شما بنندیں، گپ بجنیں، یکے دومیگا سرپد ببیں، یکے دومیگا عزت و احترام بکنیں، گڑا ما شما دیما شت کنیں۔ سلامت بات ئے، بلوچ زندگ بات۔ دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام ءَ یاد بکنیت۔ سلامت بات ئے۔